من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەل-ئەللامە ئەل-مۇھەققىق ئەل-مۇفەسسىر ئەبۇل بەرەكات ئەن-نەسەفى رەھىمەھۇللا يازغان مەدارىكۇت تەنزىل ۋە ھەقائىقۇت تەئۋىل ناملىق كىتابنىڭ بەقەرە سۈرىسىنىڭ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين دېگەن ئايىتىگە كەلدۇق. بىز بۇنىڭدىن بۇرۇن ئەلىف لام مىم دېگەن، ئاللا تائالانىڭ ئەلىف لام مىم دېگەن قەۋلى ھەققىدە توختىلىپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى بۈگۈن بولسا ئاللا ئەززە ۋە جەللەنىڭ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين دېگەن قەۋلىدە توختىلىپ ئۆتىمىز. ئەمدى ئەل-مۇسەننىپ رەھىمەھۇللا ئالدى بىلەن بىزگە ذلك الكتاب لا ريب فيه دېگەن ئاللا تائالانىڭ قەۋلىدىكى ذلك دېگەن ئىسمۇل ئىشارەدىن باشلايدۇ. ئەرەب تىلىدىكى ئىسمۇل ئىشارە يېقىننى كۆرسىتىش ئالماشلىرى ۋە يىراقنى كۆرسىتىش ئالماشلىرى، بىرلىك كۆرسىتىش ئالمىشى، كۆپلۈك كۆرسىتىش ئالمىشى، ئەرلىك كۆرسىتىش ئالمىشى ۋە ئاياللىق كۆرسىتىش ئالمىشى دەپ بىر قانچە تۈرگە بۆلۈنىدىغان بولۇپ، ذلك دېگەن بىرلىك، ئەرلىك، يىراقنى كۆرسىتىش ئالمىشى. تىلكە بولسا بىرلىك، ئاياللىق، يىراقنى كۆرسىتىش ئالمىشى. ھازا بولسا بىرلىك، ئەرلىك، يېقىننى كۆرسىتىش ئالمىشى. ھازىھى بولسا بىرلىك، ئاياللىق، يېقىننى كۆرسىتىش ئالمىشى. ھائۇلائى بولسا كۆپلۈك، ئەرلىك، ئاياللىق، يېقىننى كۆرسىتىش ئالمىشى. ئۇلائىكە بولسا كۆپلۈك، ئەرلىك، ئاياللىق، يىراقنى كۆرسىتىش ئالمىشى دەپ ئۆلىمالار مۇشۇنداق ئومۇمىي جەھەتتىن مۇشۇنداق بۆلگەن بىر قانچىگە. ئەمدى ئالدى بىلەن بىزگە مۇشۇ ذلك دېگەن بىرلىك، ئەرلىك، يىراقنى كۆرسىتىش ئالمىشى دېگەن مۇشۇ ذلك نېمىنى كۆرسىتىدۇ؟ ذلك دېگەن ئىسمۇل ئىشارە دەپ ئاتىلىدۇ. بۇ بىر نەرسىگە ئىشارەت قىلىدۇ، بىر نەرسىنى كۆرسىتىدۇ. كۆرسىتىدىغان نەرسىسى مۇشارۇ ئىلەيھى دەپ ئاتىلىدۇ. ئۇ ئاساسەن قائىدە بويىچە كۆرسىتىدىغان نەرسە بالدۇر بىر قېتىم ئەمەلىيەتتە سۆزلەپ ئۆتۈلگەن نەرسە بولىدۇ. بۇ كۆرسىتىش ئىككى خىل بولىدۇ. بىرى مەنىۋى كۆرسىتىش، يەنە بىرى ھەقىقىي كۆرسىتىش. ھەقىقىي كۆرسىتىش بولسا مۇتەكەللىم، يەنى بىرىنچى شەخس ئىككىنچى شەخسكە، سۆزنى ئاڭلىغۇچىغا قولىنى شەرتلەپ تۇرۇپ كۆرسىتىدۇ. مانا ئاشۇ دەپ. بۇ ھەقىقىي كۆرسىتىش. مەنىۋى كۆرسىتىش بولسا، مۇتەكەللىم بالدۇر بىر قېتىم سۆزلەپ ئۆتكەن، مۇخاتەپ بىلەن مۇتەكەللىمنىڭ ئوتتۇرىسىدا تونۇش بولغان بىر ماۋزۇغا ئىشارەت قىلىپ شۇنى كۆرسىتىدۇ. مەنىنى كۆرسىتىدۇ. ئەمدى بۇ يەردىكى بۇ ماۋۇ مەنىنى كۆرسىتىدىغان بابتىن. يەنى ذلك دېگەن، يەنى ئەنە شۇ، ذلكنىڭ مەنىسى يىراقنى كۆرسەتكەن ئۈچۈن ئەنە شۇ دەپ مەنە ئېيتىمىز. ئەنە شۇ. نېمە؟ نېمىنى كۆرسەتمەكچى دېسە، ھازىر، ھالا، ھازىرغىچە ئەل كىتاب دېگەننىڭ تەپسىلىنى قىلمايۋاتىدۇ مۇسەننىپ. يەنى ذلك. ئەي ذلك نېمىنى كۆرسىتىدۇ؟ ذلك أي الكتاب الذي وعد به على لسان موسى وعيسى عليهما السلام. يەنى مۇسا ۋە ئەيسا ئەلەيھىمۇسسالاملارنىڭ تىلى ئارقىلىق ۋەدە قىلىنغان ئەشۇ كىتاب دېگەن بولدى. چۈنكى قۇرئاندىن بالدۇر چۈشكەن تەۋرات ۋە ئىنجىل بار. شۇنداق بولغانلىقى ئۈچۈن قۇرئاندىن بالدۇر چۈشكەن تەۋرات ۋە ئىنجىل خۇددى ئىلگىرى سۆزلەپ ئۆتۈلگەن مەزكۇرنىڭ ئورنىغا چۈشۈرۈلۈپ، تەۋرات، ئىنجىلدا قۇرئان كەرىمنىڭ زىكرى سۆزلەنگەن. مانا، ذلك كىتابتىكى ذلك، يەنى ئاشۇ تەۋرات، ئىنجىلدىكى تىلغا ئېلىنغان قۇرئان ئەل كىتاب دېگەن كامىل، مۇكەممەل كىتابتۇر دېمەكچى. دېمەك، ذلك مۇبتەدا، كىتاب خەۋەر دېمەكچى مۇسەننىپ بۇ يەردە. بۇ بىرىنچى تەپسىرى. أو ذلك إشارة إلى ألف لام ميم. ياكى ذلك دېگەن بۇ ئىسمى ئىشارە ئەلىف لام مىمغا ئىشارەت قىلىدۇ. يەنى ئەلىف لام مىم، ذلك الكتاب لا ريب فيه دېگەندىكى ئەلىف لام مىمغا ئىشارەت قىلىدۇ. ئەمدى ئانداق بولسا ئەلىف لام مىم، دېگەن بۇ سۈرىنىڭ ئىسمى بولغاندا، ئۇنىڭ كەينىدىن ئېرابتىن گىرامماتىكىلىق باغلىما، يەنى ئۇنىڭ ئېرابتىن مەھەللىسى بولىدۇ دېگەن، يەنى گىرامماتىكىلىق باغلىنىشى بولىدۇ. ئانداق بولغاندا، ئەلىف لام مىم دېگەن سۈرىنىڭ ئىسمى بولسا، بۇنىڭغا بىز سۈرەتۇ ئەلىف لام مىم دەيمىز. سۈرەتۇ ئەلىف لام مىم دېسەك، سۈرەتۇ دېگەن مەۋسۇف، ئەلىف لام مىم سىفە، ئەلىف لام مىم سۈرىسى دەپ. ئانداق بولغاندا، بۇ، يەنى سۈپەت مەۋسۇفتىكى ئاساسىي مەقسەت مەۋسۇف، سۈپەتلەنگۈچى. بۇ سۈپەتلەنگۈچى مۇئەننەس تۇرسا، بۇ زالىكە دېگەن مۇزەككەرگە كېلىدىغان ئىسمۇل ئىشارەت تۇرسا، بۇنى نېمىشقا تىلكە، تىلكە دەپ كەلتۈرمەي، ئەگەر مۇشۇ زالىكە، ئەگەر مۇشۇ ئەلىف لام مىم، سۈرەت ئەلىف لام مىم دېگەننى كۆرسىتىدىغان بولسا، نېمە ئۈچۈن تىلكە كەلتۈرمەي، زالىكە كەلتۈرىدۇ دېگەن سوئال كەپ قالسا دەيدۇ مۇسەننىپ. ۋە ئىننەما، شۇنىڭ ئۈچۈن قانداق يەردە سوئال ۋارىد بولىدىغان يەرگە، ئېتىراز ۋارىد بولۇپ كېلىدىغان يەرگە ئىننەما كەلتۈرىدۇ جاۋابقا ئۇنىڭ. ۋە ئىننەما ذكر اسم الإشارة والمشار إليه مؤنث وهو السورة لأن دەۋاتىدۇ. ئەمدى ئىسمى ئىشارەتنى مۇزەككەر كەلتۈرۈشى، يەنى زالىكە دەپ ئىسمى ئىشارەتنى مۇزەككەر كەلتۈرۈشى، ۋەل مۇشارۇ ئىلەيھى دېگەن بۇ يەردىكى ۋاۋ ھالى. ھالبۇكى مۇشارۇ ئىلەيھى، يەنى ئىسمى ئىشارەت كۆرسىتىدىغان ئوبيېكت مۇئەننەس، مۇئەننەستۇر. ۋە ھۇۋە سۈرە، ئۇ بولسا سۈرەدۇر. يەنى سۈرەتۇ ئەلىف لام مىم دەپ ئەلىف لام مىمغا مەنە ئېيتقان ۋاقتىدا ئاندىن بۇنىڭكى گىرامماتىكىلىق باغلىنىشى بولىدۇ. مانا مۇشۇ ئەلىف لام مىمدىكى ئەلىف لام مىم، يەنى سۈرەتۇ ئەلىف لام مىم دېگەن بولىدۇ. سۈرە دېگەن مۇئەننەستۇر. نېمىشقا تىلكە دەپ كەلمەي، زالىكە دەپ كەلدى دېگەن سوئال كەپ قالسا، بۇنىڭغا جاۋاب بېرىدىغان جاۋاب، لأن الكتاب إن كان خبره كان ذلك في معناه ومسماه مسماه، فجاز إجراء حكمه عليه بالتذكير والتأنيث دەپ جاۋاب بەردى. چۈنكى كىتاب، يەنى كىتاب دېگەن سۆز، ذلك الكتاب دېگەن كىتاب دېگەن ئايەت، كىتاب دېگەن سۆز، ئەگەر، إن كان خبره، ئەگەر ذلكنىڭكى، خبرهدىكى ھۇ ذلكگە قايتىدۇ. يەنى ئەگەر شۇ ذلكنىڭ خەۋىرى بولسا، كان ذلك، ذلك دېگەن سۆز، ئاللا تائالانىڭكى ذلك الكتاب دېگەن، ذلك دېگەن سۆز في معناه دېگەن كىتابنىڭ مەنىسىدە بولىدۇ. كىتاب نېمە مەنىنى كۆرسەتسە، ذلك ھەم شۇ مەنىنى كۆرسىتىدۇ. ۋە مسماه، ۋە شۇ كىتابنىڭ مۇسەمماسى، كىتابنىڭ ئەسلى كىتابتىكى ئىسىم قويۇلغان نەرسە، ئوبيېكت نېمە بولسا، مسماه دېگەن ذلكنىڭ مۇسەمماسىمۇ شۇ بولىدۇ. دېمەك، ھەر ئىككىلىسى، ذلك بىلەن كىتاب ھەر ئىككىلىسى بىر نەرسىنى كۆرسىتىدۇ، بولسا قۇرئان كەرىم. فجاز إجراء حكمه عليه بالتذكير والتأنيث. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ كىتابنىڭ ھۆكمىنى ئىجرا قىلىش، كىتابنىڭ ھۆكمىنى مۇشۇ ذلكگە ئىجرا قىلىش، مۇزەككەر كەلتۈرۈش ۋە مۇئەننەس كەلتۈرۈش جەھەتتىن جائىز بولۇۋېرىدۇ. يەنى كىتاب مۇزەككەر بولغانلىقى ئۈچۈن ذلكنىمۇ كىتابقا قاراپ تۇرۇپ مۇزەككەر كەلتۈرسەك بولىدۇ. ذلك، بۇ سۈرە دېگەن مۇئەننەس بولغان سۈرە ئەلىف لام مىم دېگەننى كۆرسەتكەن تەقدىردىمۇ، بىراق، ذلك مۇبتەدا. كىتاب خەبەر. يەنى دېمەكچى بولغىنى كىتاب خەبەر. كىتاب مۇبتەدانىڭ خەبىرى. دېمەك، مۇبتەدا خەبەر دېگەن ئىككىسى بىر نەرسىنى، بىر مەنىنى بىلدۈرىدىغان نەرسە. ئىككىسى بىر بۆلەك. ئىككىسى بىر بۆلەك بولغانلىقى ئۈچۈن ئومۇمىي جەھەتتىن بۇنىڭكى خەۋىرى كىتاب مۇبتەدا، مۇزەككەر. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئىگىسى ذلكمۇ نېمە بولۇشى كېرەك؟ مۇزەككەر كەلتۈرۈش جائىز بولىدۇ. ئەمدى بۇ بىرىنچى مەنە بولدى. وإن كان صفته، ئەگەر ئەمدى بۇ ذلك الكتابدىكى كىتاب ذلكنىڭكى خەۋىرى بولماي، ذلكنىڭ سۈپىتى بولۇپ قالسا، فالإشارة به إلى الكتاب صريحا. ئۇ چاغدا ذلكنىڭ ئىشارىتى ئۇ چاغدا نېمىگە بولماي، ئەلىف لام مىم، سۈرە، سۈرەت ئەلىف لام مىم دېگەندىكى سۈرەگە بولماي، كىتابقا بولىدۇ ئۇ چاغدا. مۇشار ئىلەيھى ئۇ چاغدا كىتاب، ذلك الكتاب دەپ، مۇشار ئىلەيھى كىتاب بولىدۇ. بۇ چاغدا ئۇنىڭكى تەبىئىيكى كىتاب مۇزەككەر بولغانلىقى ئۈچۈن، مۇشار ئىلەيھى مۇزەككەر بولغانلىقى ئۈچۈن تەبىئىيكى، ذلكمۇ مۇزەككەر بولىدۇ. بۇ ئەڭ، مېنىڭكى كۆز قارىشىمدىكى ئەڭ كۈچلۈك، توغرا بولغان مەنە شۇ. مۇشۇ سىفە دېگىنى مۇسەننىپنىڭ ئىستىلاھىدا سىفە دېسە، يەنى بەدەل، ئەتفى بايان، سۈپەت مەۋسۇپ ھەممىسى شۇنىڭ قاتارىغا كىرىپ كېتىدۇ. بۇ يەردىكى سۈپە دېمەكچى بولغىنى، يەنى ذلك بەدەل، نېمە، ذلك مۇبدەل مىنھۇ، الكتاب بەدەل، ئىككىسى بىرلەپ مۇبتەدە. ذلك الكتاب مۇبتەدە، لا ريب فيه خبر أول، هدى للمتقين خبر ثاني. بۇ چاغدا مۇنداق تەركىب ئېيتىمىز. لأن، نېمىشقا بۇ سەۋەب كەلتۈردى؟ لأن، چۈنكى اسم الإشارة مشار به، ئۇ چاغ بۇ يەردىكى ئىسمى ئىشارە، ذلك دېگەن ئىسمى ئىشارە، بۇ ئىسمى ئىشارە بىلەن إلى الجنس الواقع صفة له دېگەن شۇ ئىسمى ئىشارە بولغان ذلكنىڭ سۈپىتى بولاپ ۋاقىئ بولغان جىنس، يەنى كىتاب دېگەن جىنسقا ئىشارەت قىلىنغۇچىدۇر ئىسمى ئىشارەت بىلەن. دېمەك، ئىسمى ئىشارەت بۇ چاغدا نەگە، نېمىنى كۆرسىتىدۇ؟ كىتابنى كۆرسىتىدۇ. مشار إليه بۇ يەردە كىتاب دېگەن سۆز، ئۇ چاغدا تەبىئىيكى كىتابقا بويسۇنىدۇ ئىسمى ئىشارە. مەسىلەن، تقول، ئەمدى بىزگە ئەرەبلەرنىڭكى كلاسسىك سۆزلىرىدىن دەلىل كەلتۈردى مۇسەننىپ. تقول هند ذلك الإنسان. ھىندىخان ئاشۇ ئىنساندۇر دەيسەن. مەسىلەن، ھىندۇن دېگەن مۇئەننەس، مۇئەننەس، ئايال كىشىنىڭ ئىسمى. تەبىئىي قائىدە بويىچە ھىندۇن بولغاندىن كېيىن، ھىندۇندىن كېيىن ھىندۇن ذلك كەلمەي، ھىندۇن تلك كېلىشى كېرەك ئىدى. لېكىن قاچان ذلك دېگەن بۇ يەردە مۇبتەدە، ھىندۇن ذلك الإنسان، ذلك مۇبتەدە، ئىنسان خەبەر. ئانداق بولغاندىن كېيىن بۇ مۇبتەدە ئۆزىنىڭكى مۇشار، قاچانكەنكى مۇبتەدە خەبەر بىر بولسا، ئۇنىڭكى ئالدىدا ئۇنىڭكى يەنە بىر بىرىنچى مۇبتەدە بولسا، ئۇ چاغدا بۇ مۇبتەدە ئۆزىنىڭ خەبىرىگە قارايدۇ. ذلك ئۆزىنىڭ خەبىرىگە قارايدۇ. ذلكنىڭ خەبىرى ئىنسان مۇزەككەر. شۇ سەۋەبتىن ذلك مۇزەككەر كەلتۈرۈلدى، مۇئەننەس كەلتۈرۈلمىدى. ئابېشتا سۆزلەپ ئۆتكەندەك. أو ذلك الشخص فعل كذا دېگەن، هند ذلك الشخص فعل كذا. يەنى ھىندى مۇشۇنداق قىلغان شەخستۇر، شەخسنىڭ ئۆزىدۇر دېسە، شۇ يەردىمۇ ئوخشاش. خوش، ئەمدى بۇ مەسىلە تۈگىدى. ووجه تأليف ذلك الكتاب. ئەمدى ذلك الكتاب لا ريب فيه دىكى ذلك الكتاب نىڭ تەئلىفى، يەنى ئېرابىنىڭ يولى ئەمدى. قايسى مۇبتىدا، قايسى خەبەر دېگەن مانىڭ يوللىرى. بۇنىڭدا بىر قانچە يول بار. ئەلىف لام بىلەن بىرلىكتە بولغان گرامماتىكىلىق باغلىنىشى. محل الإعراب، يەنى. ذلك الكتاب نىڭ ئەلىف لام بىلەن بولغان گرامماتىكىلىق باغلىنىشىنىڭ بىر قانچە يولى بار. إن جعلت الم اسما للسورة. ئەگەر سەن ئەلىف لام مىمنى سۈرىنىڭ ئىسمى قىلساڭ، يەنى سۈرەت ئەلىف لام مىم دەپ مەنە ئېيتساڭ، ئەلىف لام مىم سۈرىسى دەپ مەنە ئېيتساڭ، يەنى دېمەك، بىز بالدۇر سۆزلەپ ئۆتكەن بۇ ھەقتە ئۆلىمالار چوڭ جەھەتتىن ئىككىگە بۆلۈنگەن. بىرى، ئەلىف لام مىمنىڭ مەنىسىنى والله أعلم بمراده دەيمىز. بۇنىڭ مەنىسىنى ئاللاھتىن باشقا ھېچكىم بىلمەيدۇ. ئاللاھقا تاپشۇرىمىز. مەنىسى بار، لېكىن بۇنىڭ مەنىسىنى ئاللاھ بىلىدۇ دەپ ئايەت مۇتەشابىھاتنىڭ قاتارىغا تىقىمىز. شۇ بويىچە ئېتىقاد قىلىمىز دېگەن بىر توپ كۆز قاراشتىكىلەر. ئىككىنچى كۆز قاراشتىكىلەر، بۇنىڭ بىر مەنىسى بار. بۇنىڭ مەنىسى ياكى ئەلىف لام مىم دېگەن سۈرىنىڭ ئىسىملىرى بولىدۇ، أسماء للسور، سۈرىنىڭ ئىسىملىرى بولىدۇ ياكى ئاللا تائالانىڭكى ئىسىملىرىدىن بىر ئىسىم بولىدۇ ياكى قەسەم بولىدۇ دەپ بىر قانچە مەنىگە بۆلگەنلەر بار. چوڭ جەھەتتىن ئىككىگە بۆلگەن. بىرسى مەنىسى بار دەيدۇ، بىرسى مەنىسى يوق دەيدۇ. مەنىسى بار، نېمە، بىز مەنىسىنى بىز بىلىمىز دەيدۇ. مەنىسىنى تەبىئىي ئىككىنچى تەرەپ مەنىسى بار دەيدۇ. بىرسى مەنىسى ئاللاھلا بىلىدۇ دەيدۇ. يەنە بىر تەرەپ مەنىسىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى چوڭقۇر ئالىملىرىغىمۇ بىلدۈرگەن دەيدۇ. خوش. مۇشۇ جەھەتتىن ھازىر مەنىسىنى ئاللا تائالا ئۆزى خالىغان بەندىلىرىگە بىلدۈرگەن دېگەن ما كۆز قاراشتىكىلەرنىڭكى تەرىپىگە ئۆتكەندە، بۇ چاغدا ئەلىف لام مىمغا بۇنىڭ ئېراب، گرامماتىكىلىق باغلىنىشى بولىدۇ. كېيىنكى ئەلىف لام مىمدىن كېيىن كەلگەن ئايەتلەر بىلەن باغلىنىشى بولىدۇ. ئەلىف لام مىم ئۇنىڭ كېيىن بۇ ئىگىسى بولسا، ئۇنىڭ كەلگىنى ئۇنىڭ خەۋىرى بولىدۇ، مەسىلەن. مۇسەننىپ دەۋاتىدۇكى، ئەگەر سەن ئەلىف لام مىمنى سۈرىنىڭ ئىسمى قىلساڭ، أن يكون ألف لام ميم، بىر قانچە يول بار. ئۇ يولدىن بىرى شۇكى، ئەلىف لام مىم ئىگە بولىدۇ. وذلك مبتدأ ثاني، ئىككىنچى ئىگە بولىدۇ. والكتاب خبره دېگەن، ماۋۇ ئىككىنچى ئىگىنىڭ خەۋىرى بولىدۇ. والجملة دېگەن، ذلك الكتاب دېگەن جۈملە بىرىنچى مۇبتىدانىڭ خەۋىرى بولىدۇ. يەنى ئەلىف لام مىم، يەنى سۈرەت ئەلىف لام مىم، ذلك، ذلك الكتاب، ذلك الكتاب، سۈرەت ئەلىف لام مىم، ذلك الكتاب دېگەن بولدى. يەنى ئەلىف لام مىم دېگەن سۈرە ئەنە شۇدۇر. ئەنە شۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى تىلى ئارقىلىق، ئىسا ئەلەيھىسسالام تىلى ئارقىلىق ۋەدە قىلىنغان سۈرىدۇر. ذلك دېگەن، ئاشۇ ذلك، ئەنە شۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، ئىسا ئەلەيھىسسالام تىلى ئارقىلىق ۋەدە قىلىنغان شۇ كىتاب، نېمە، ئەل-كىتاب، كىتابتۇر. يەنى كامىل، مۇكەممەل بولغان كىتابتۇر دەپ مۇنداق مەنە ئېيتىمىز. كىتابتۇر دەپ بولغان ئەلىف لام مىم سۈرىسى ئەنە شۇ كامىل مۇكەممەل كىتابتۇر دەپلا ئېيتىمىز، مۇنداق مەنە چىقىدۇ چاغدا. ومعناه، بۇنىڭ مەنىسى نېمە دېسە، بۇنىڭ مەنىسى، أن ذلك هو الكتاب الكامل. ذلك، ئەنە شۇ كىتاب بولسا، ئەنە كامىل كىتاب ئاشۇدۇر. كأن ما عداه من الكتب في مقابلته ناقص. خۇددى ئۇنىڭدىن، ئۇنىڭ قارشىسىدىكى باشقا كىتابلار ناقىس تۇرغان، ناقىستىكىدەك. بۇ نېمە دېمەكچى؟ بۇ يەردە كامىل دېگەن گەپ نەدىن پەيدا بولدى دېسە، ھۇۋە دېگەن گەپ نەدىن پەيدا بولدى دېسە، چۈنكى ئەسلى قائىدە مۇبتەدا خەبەردە، مۇبتەدا مەرىپە بولۇش، خەبەر نەكىرە بولۇش. ئەمما مۇبتەدا جۈملىدىكى ئىگىمۇ نەكىرە بولۇپ قالسا، نېمە، ئىگىمۇ مەرىپە بولۇپ قالسا، خەۋەرمۇ مەرىپە بولۇپ قالسا، بۇ چاغدا نېمە بولىدۇ دېسە، بۇ چاغدا ھەسرنى ئىپادىلەيدۇ. گىرامماتىكا جەھەتتىن بۇ يەردە زەمىر فەسلىنى ئەكېلىش كېرەك، سۈپەت مەۋسۇپتىن ئايرىش ئۈچۈن. مەسىلەن، زەيدۇن ئەل-ئالىمۇ دەپ كەلسە، زەيدۇن ئىسمى ئەلەم بىلەن بولغان مەرىپە، ئەل-ئالىمۇ ئەلىفلام بىلەن بولغان مەرىپە. بۇنداق كەپ قالسا، بۇنى ئوتتۇرىغا چوقۇم زەمىر فەسىل ئەكېلىش ۋاجىپ بولىدۇ. نېمىشقا زەمىر فەسىل ئەكەلمىسەك، سۈپەت مەۋسۇپتىن ئايرىلالماي قالىدۇ. سۈپەت مەۋسۇپتىن ئايرىش ئۈچۈن زەمىر فەسىل ئەكېلىمىز، يا بۇ زەمىر فەسىل لەفزەن ئەمەلىيەتتە كېلىدۇ ياكى كۆڭلەن، يەنى كۆڭۈلدە بار دەپ ئويلايمىز. بۇ گىرامماتىكا جەھەتتىن كەلگەن شەكىل. ئۇنىڭدىن كېيىن بالاغەت مەنىسىدىن ھەسرنى، يەنى خاسلىقنى پەيدا بېرىدۇ. دېمەك، زەيدۇنى رەجۇل، زەيدۇن ھۇۋە رەجۇل دېسە، ئەركەك دەپ زەيدنى دەيمىز دېگەن مەنە چىقىدۇ. ئەمدى بۇ ھەسر نېمىنى ئىپادىلەيدۇ؟ كامالەتنى ئىپادىلەيدۇ. ھەقىقىي كامالەتنى ئىپادىلەيدۇ. ئەمدى مۇشۇ يەردىكىمۇ زالىكەل كىتاب، زالىكە دېگەن ئىسمى ئىشارە بىلەن بولغان مەرىپە، ئەل كىتاب ئەلىفلام بىلەن بولغان مەرىپە. ئۇنداق بولغاندىن كېيىن زالىكەل كىتاب دېسەك، يەنى زالىكە ھۇۋەل كىتابۇل كامىل دېگەن مەنە چىقىدۇ. ئەنە كىتاب دېگەن زالىكە ئاشۇ بولسا، يەنى بىز ئىشارەت قىلىۋاتقان كىتاب بولسا، ئاشۇلام كامىل كىتابتۇر، باشقىسى ئەمەس دېگەن مۇنداق بىر مەنىنى ئىپادىلەيدۇ. شۇڭا ئەمدى كەئەننە دەپ، ئەننە ما ئەداھۇ مىنەل كۇتۇب دېمەي، كەئەننە دېيىشىگە سەۋەب، يەنى خۇددى باشقا كىتابلار بۇ كىتابتىكىدەك كامىل ئەمەستىكىدەك دېيىشى. چۈنكى تەۋرات، ئىنجىل، زەبۇرلار ھەممىسى كامىل كىتابلار ئىدى، ئاللا تائالا تەرىپىدىن نازىل بولغان. لېكىن مەقسەت بۇ يەردە باشقا كىتابنى كامىل ئەمەس دېمەكچى ئەمەس، بەلكى ئەڭ كامىل بولغىنى مۇشۇ كىتاب، ئەڭ كامىل بولغىنى دېگەن مەنىنى بىلدۈرمەكچى. كەما تەقۇل، شۇنداق دەيسەن، ھۇۋەر رەجۇلۇ دەيسەن، ئەي ئەل كامىلۇ فىر رۇجۇلىيەتى ئەل جامىئى لىما، ئەل كامىلۇ فىر رۇجۇلىيەتى ئەل جامىئى، ئەل كامىلۇ فىر رۇجۇلىيە، ئەركەكلىكتە كامىل. ئەل جامىئۇ لىما يەكۇنۇ فىر رىجالى مىن مەرضىياتىل خىسال. يەنى ئەرلەردە بولىدىغان، رازى بولۇنىدىغان گۈزەل خىسلەتلەردىن، ھەم گۈزەل خىسلەتلەرنىڭ ھەممىسىنى توپلىغۇچى دېگەن مۇنداق مەنىسى بار. ۋە ئەن يەكۇنە، ماۋۇ بىرىنچى يول، بىرىنچى ۋەجھ. بۇنىڭكى ئىئرابىنىڭكى ئەلىف لام مىم بىلەن زالىكە كىتابىنىڭ. ئىككىنچى گرامماتىكىلىق باغلىنىشى بولسا، ۋە ئەن يەكۇنە ئەلىف لام مىم خەبەرۇ مۇبتەدەئىن مەھزۇف. يەنى ئەلىف لام مىم ھەزىپ قىلىنغان مۇبتىدانىڭ ئىگىنىڭ خەۋىرى بولۇشى، بۇمۇ مۇمكىن. مەسىلەن، ئۇ بولسا ھازىھى ئەلىف لام مىم دېگەن بولىدۇ. ھازىھى ئەلىف لام مىم، يەنى بۇ ئەلىف لام مىم سۈرىسىدۇر. بىر جۈملە بولدى. ۋە زالىكەل كىتابۇ جۈملەتۇن ئۇخرا ئۇ چاغدا. ئەنە شۇ بىز ئىشارەت قىلىۋاتقىنى نېمە؟ كامىل كىتابتۇر، ئىككىنچى جۈملە. دېمەك، مۇنداق جۈملە بولغان. مۇنداق ئايرىم-ئايرىم مۇبتىدا خەۋەر، مۇبتىدا خەۋەر بولۇپ، ئايرىم-ئايرىم بولۇشى مۇمكىن. ۋە ئىن جەئەلتە ئەلىف لام مىم ئەمدى خوش. ماۋۇ ئەلىف لام مىمنىڭكى مەنىسى بار دېگەنلەرنىڭكى قائىدىسى بويىچە ئېراب بېرىلىدۇ. گرامماتىكىلىق باغلىنىش بار دەيمىز كېيىنكى ئايەتلەر بىلەن. ئەمما ئەگەر ئەلىف لام مىمنى بىمەنزىلەتى سەۋت، خۇددى تەقلىدىي ئاۋازلاردەك ئاۋازنىڭ ئورنىدا قىلساڭ، يەنى بۇ دېگەن بىر ھەرپلەرنىڭ ئىسمى، بۇنىڭكى ئۆز ئالدىغا بىر مەنە كۆرسەتمەيدۇ. بۇنىڭ مەنىسىنى پەقەت ئاللا بىلىدۇ، بىز بىلمەيمىز. ياكى مەنە كۆرسەتمەيدۇ دېسەڭ، ئۇ چاغدا كانە زالىكە، زالىكە كىتابىدىكى ئۇ چاغدا ئەلىف لام مىمغا لا مەھەللە لەھۇ مىنەل ئىئراب دەيمىز. ئەلىف لام مىم لا مەھەللە لەھۇ مىنەل ئىئراب. ئەلىف لام مىمنىڭكى كەينىدىن كەلگەن ئايەتلەر بىلەن گرامماتىكىلىق باغلىنىشى يوق. ئۇ چاغدا زالىكەدىن باشلىنىدۇ ئىئراب. زالىكە مۇبتەدە، خەبەرۇھۇ، بۇ مۇبتەدانىڭ خەبىرى كىتابتۇر. ئۇ چاغدا مەنا، ئەي زالىكەل كىتابۇل مۇنەززەل ھۇۋەل كىتابۇل كامىل. ئەنە، بىز شۇ ئىشارەت قىلىۋاتقان ئۇ كىتاب، ئاشۇ كىتابلار ئەڭ كامىل كىتابتۇر دېگەن بولدى. ئەمدى خوش، لا رەيبە كەلدى. لا رەيبە فىھ دېگەن لا رەيبە. لا رەيبە دېگەن مەنىسى لا شەككە دېگەن بولدى. ھېچبىر شەك يوق دېگەن بولدى. وهو، ئەمدى بۇ ريب دېگەن نېمە دېسە، ريب دېگەن رابني دىن چىققان مەسدەر. إذا حصل فيك ريبة. ئەگەر سەندە بىر شەك پەيدا بولۇپ قالسا، شۇ رابني دەيدۇ. ئەمدى رىبە دېگەن، رىبەنى شەك دەپ مەنە ئېيتتۇق. مۇشۇ رىبەنىڭ ئەسلى ئۆزىنىڭ مەنىسىمۇ، لۇغەت مەنىسىمۇ دېسە، مۇسەننىپ دەۋاتىدۇكى، مۇ يەردىكى حقيقة الريبة، رىبە دېگەننىڭ ئەسلى مەنىسى قلق النفس واضطرابها دېگەن نەپسنىڭكى ناھايىتى بىئاراملىقى ۋە نەپسنىڭ بىقارارلىقى. نېمىشقا بۇ يەردە دەلىلىمىز نېمە دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ومنه قوله عليه السلام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋلىدىن، قاتارىدىن مۇشۇ بابتا يەنى. دع، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ دع ما يريبك إلى ما لا يريبك، فإن الشك ريبة وإن الصدق طمأنينة دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى بۇنىڭكى ھەدىسنىڭ مەنىسى، سېنى شەكلەندۈرگەن ئىشنى تەرك ئەتكىن، سېنى شەكلەندۈرگەن ئىشنى تەرك ئەت، سېنى شەكلەندۈرمىگەن ئىشقا بار. سېنى شەكلەندۈرگەن ئىشنى قويۇپ، سېنى شەكلەندۈرمىگەن ئىشنى قىل. فإن الشك، نېمىشقا؟ چۈنكى شەك دېگەن رىبە دېگەن، مۇشۇ يەردىكى شەكنى، ئەگەر بىز رىبەنى شەك دەپ مەنە ئېيتساق، چوقۇم شەك دېگەن شەكتۇر دېسەك، بۇ چاغدا بۇ مەنىسى تەكرار كېلىپ چىقىدۇ بۇ يەردە. شەك دېگەن شەكتۇر دېگەننىڭ مەنىسى يوق بۇ چاغدا. 72 قېتىم تەكرار قىلىش پاساھەتتىن چىقىپ كېتىدۇ. ھەم بۇ دەۋر بولۇپ قالدى، دەۋر، مەنتىق قائىدىسى دەۋر. شەك دېگەن شەكتۇر دېسە. بۇنىڭ مەنىسى بۇ يەردىكى شەك دېگەن نەپسنىڭكى ئادەمنى بىئارام قىلىدىغان نەرسىدۇر. بىسەرەمجان قىلىدىغان نەرسىدۇر. وإن الصدق، راستچىللىق دېگەن، تۇمەئنىنە دېگەن خاتىرجەملىكتۇر. راستچىللىق دېگەن ئادەمنى خاتىرجەم قىلىدىغان نەرسىدۇر. دېمەك، تۇمەئنىنەنىڭ دەل ئەكسى رىبە. بۇ يەردە ئەسلى مەنىسى قولدا ئىشلىتىلگەن بۇ يەردە شەكنىڭ. ئەمدى نېمە ئۈچۈن بۇ يەردە ئەسلى ئادەمنى بىئاراملىق، بىسەرەمجانلىق، ئادەمنى پاراكەندە قىلىدىغان ئىش نېمىشقا شەك دەپ مەنە ئېيتىلدى دېسە، چۈنكى شەك دېگەن، ئادەم شەك قىلىپ قالسا بىر ئىشنى، شەك ئاشۇ بىسەرەمجانلىقنىڭ، بىئاراملىقنىڭ ئەسلى سەۋەبى. بۇ يەردە مۇسەببەبنى سۆزلەپ، شەكنى ئىرادە قىلىش دېگەن بابتىن، بۇ مەجاز بابىدىن. ئالاقىسى سەۋەبىيە، مۇسەببەبىيە دەپ ئاتايمىز. يەنى چۈنكى شەك دېگەن ئادەم دەسلەپتە شەك قىلىدۇ، شەك قىلغاندىن كېيىن بۇ نېمە كېلىپ چىقىدۇ بۇ شەكتىن؟ بىئاراملىق، بىسەرەمجانلىق، ئالاقزادىلىك كېلىپ چىقىدۇ. شۇ سەۋەبتىن بۇ يەردىكى مۇسەببەبنى سۆزلەپ، سەۋەبنى ئىرادە قىلىش دېگەن بابتىن بۇ. مۇسەننىپ دەيدىكى، أي فإن كون الأمر مشكوكا فيه. بىر ئىشنىڭ بۇ ئىشتا شەك بار بولۇپ قېلىشى، مما تقلق له النفس ولا تستقر. يەنى نەپس بۇنىڭ ئۈچۈن بىئارام بولىدىغان ۋە قارار ئالمايدىغان نەرسىنىڭ قاتارىدىن. بىر شەك بولۇپ قالسا، نەپس شۇ شەكنىڭ جەھىتىدىن ناھايىتى بىئارام بولىدۇ ۋە بىقارار بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن، دېمەك، شەك بىقارارلىقنىڭ سەۋەبى. وكونه صحيحا، ئىشنىڭ توغرا بولۇشى، راست بولۇشى، مما تطمئن له وتسكن دېگەن، نەپس ئارام ئالىدىغان، خاتىرجەم بولىدىغان نەرسىنىڭ قاتارىدىندۇر. ومنه ريب الزمان. ئەمدى مۇشۇ شەكنىڭ قاتارىدىن رەيبۇ زامان دەيدۇ. رەيبۇ زامان دەپ كېلىدۇ. رەيبۇ زامان دېگەن زاماننىڭ ھاۋادىساتلىرى دەيدۇ. چۈنكى زاماندا يۈز بەرگەن ھاۋادىساتلار ئادەمنى بىئارام قىلىدۇ. وهو ما يقلق النفوس ويشخص بالقلوب من نوائبه. رەيبۇ زامان دېگەن نەپسلەرنى بىئارام قىلىدىغان ۋە قەلبلەرنى بىئارام قىلىپ چۆچۈتىدىغان، بىسەرەمجان قىلىدىغان نېمىدۇر؟ من نوائب، زاماننىڭ ھاۋادىساتلىرىدىن ئىبارەت. مەسىلەن، ھازىر كورونا دېگەندەك، مەسىلەن، پۈتۈن دۇنياغا كېلىدىغان بالايىئاپەتلەردىن ئىبارەت. بۇنىسىمۇ رەيبۇ زامان دەيدۇ. نېمىشقا؟ پۈتۈن ئىنسانلارنى قورقۇتۇپ، چۆچۈتۈپ، بىئارام قىلىدىغان نەرسىلەر. ئەمدى بۇ مەسىلە تۈگىدى. وإنما نفى الريب على سبيل الاستغراق. ئەمدى بۇ يەردە رەيبنى ئىستىغراق يولى بىلەن نەپى قىلدى مۇسەننىپ. ئاللا ئەززە ۋە جەللە لا ريب فيه دەپ، ھېچقانداق بىر شەك يوق دەپ. چۈنكى لا ريب، بۇ يەردىكى لا ريب، لا، لا ينافي جنس. لا ينافي جنس، يەنى شەك تۈرىگە تەۋە، شەك جىنسىگە تەۋە ھەر قانداق بىر شەك يوق دەپ مۇنداق بىر شەكىلدە لا ينافي جنسنى كەلتۈردى. ئۇنىڭدىن كېيىن رەيبەنى نېمە ھالەتتە؟ نەكىر ھالەتتە كەلتۈردى. شۇڭا بۇ يەردە نەفيۇل ئىستىغراقنى ئىپادىلىدى. ئەمەلىيەتتىچۇ دېسە، وقد ارتاب فيه كثير. ئەمەلىيەتتە بولسا، قۇرئانى كەرىمدە نۇرغۇنلىغان كاپىرلار شەك قىلدى. شەك قىلغانلىقى ئۈچۈن كاپىر بولغان تۇرسا، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھېچقانداق شەك يوق دېگەن تۇرسا، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر قارشىلىق بارمىدۇ؟ دەپ سوئال كەپ قالسا، بۇنىڭغا بېرىدىغان جاۋاب، لأن المنفي، چۈنكى ئاللا تائالا بۇ يەردە شەكنى قەتئىي شەكىلدە، قەتئىي تۈردە شەكنى نەپى قىلىپ ئىنكار قىلىشى، شەكنى يوق قىلىشى نېمە ئۈچۈن دېسە، چۈنكى المنفي، بۇ يەردىكى ئىنكار قىلىنغىنى، كونه متعلقا للريب. قۇرئان كەرىمنىڭ شەك بىلەن ئالاقىدار بولاپ قېلىشى. قۇرئان كەرىمنىڭ شەك بىلەن قەتئىي ئالاقىسى يوق. ياكى يېقىندىن يا يىراقتىن ئالاقىسى يوق. بىر. ومظنة له. بۇ يەردە ئىنكار قىلىنغىنى قۇرئان كەرىمنىڭكى شەك بىلەن يېقىندىن يىراقتىنمۇ ئالاقىسى يوق. بىر. ئىككىنچى، قۇرئان كەرىمنىڭ شەك بارمىكى دەپ گۇمان قىلىنىدىغان ئورنى يوق. قۇرئان كەرىمدە بۇ يەردە شەك بارمىكى دەپ بۇنداق بىر شەكقۇ يوق، شەك بارمىكى دەپ گۇمان قىلىدىغان يەرمۇ يوق. نېمىشقا دېسە، لأنه، چۈنكى قۇرئان كەرىم من وضوح الدلالة وسطوع البرهان بحيث لا ينبغي لمرتاب أن يقع فيه، لا أن أحدا لا يرتاب. يەنى قۇرئان كەرىم ئۆزىنىڭكى من وضوح دلالته دېگەن بۇ. يەنى ئۆزىنىڭكى دالالىتىنىڭ ناھايىتى روشەنلىكىدىن وسطوع برهانه دېگەن بولدى. يەنى ئۆزىنىڭكى ئىسپات، دەلىل ئىسپاتلىرىنىڭ سۇتۇ دېگەن گەپ، شۇ كۈن چىققاندىن كېيىن ئوچۇق ئاشكارا بولغانلىقىدىن، بحيث، شۇ دەرىجىدىكى، لا ينبغي لمرتاب، شەك قىلغۇچىغا، أن يقع فيه، قۇرئان كەرىم ھەققىدە شەككە چۈشۈپ قېلىشى لايىق بولمايدۇ. دېگەن بولدى بۇنىڭ مەنىسى. لا أن أحدا لا يرتاب، بۇنىڭ مەنىسى، ھەي، قۇرئان كەرىمدە ھېچكىم شەك قىلمايدۇ دېگەن بولمايدۇ. قۇرئان كەرىمدە ھېچبىر شەك يوق دېگەننىڭ مەنىسى، قۇرئان كەرىمدە ھېچكىم شەك قىلمايدۇ دېگەن ئەمەس بۇنىڭ مەنىسى. بەلكى قۇرئان كەرىمنىڭكى دەلىللىرى شۇ قۇياشتەك ئوچۇق، كۈندۈزدەك ئاينداق روشەن، ئېنىق بولغانلىقى ئۈچۈن ئەقلى بار ئىنسان، ئەقلى بار ئىنسان بۇ قۇرئان كەرىم ھەققىدە شەك قىلماسلىقى كېرەك دېگەن مەنىنى بىلدۈرمەكچى. وإنما لم يقل، ئەمدى يەنە بىر مەسىلە. ئاللا ئەززە ۋە جەللە لا فيه ريب دېمىدى. لا ريب فيه دېدى. لا فيه ريب دېمىدى. شۇنداقكى بىر ئايەتتە لا فيها غول دېگەندەك. ساففات سۈرىسىدە ئاللا تائالا لا فيها غول ولا هم عنها ينزفون دېگەن ئىدى. جەننەتنىڭكى شارابلىرىنى سۈپەتلەپ، جەننەتنىڭ شارابلىرىدا ئەقىلنى ئېلىپ كېتىدىغان، مەست قىلىدىغان ئاپەتلەر يوق. ئاپەتلەر يوق دېگەن ئىدى. ئاشۇ يەردە سۈپەتلىگەندەك، لا فيها غول دەپ ئاللا تائالا نېمە ئۈچۈن لا فيها غول دېمىدى؟ ياكى ئايەتتە لا غول فيها دېمىدىمۇ، لا ريب فيه دېگەندەك. نېمىشقا ئايەتتە مۇنداق دېدى، بۇ يەردە مۇنداق دېدى دەپ بۇنىڭكى پەرقىنى، ھېكمىتىنى بىلەلمەي قالغانلارغا مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇكى، لأن المراد، چۈنكى المراد في إيلاء الريب حرف النفي. چۈنكى مۇراد رەيب دېگەن، ئىلا دېگەندىكى بۇ يەردىكى ئىلا، يەنى رەيب دېگەن سۆزنى ھەرفى نەفى، لا دېگەن ھەرفى نەفىنىڭ يېنىغا قويۇشتىكى مۇراد مەقسەت بولسا نېمىدۇر؟ نفي الريب عنه. قۇرئان كەرىمدىن بولغان شەكنى نەپى قىلىش ۋە قۇرئان كەرىمنىڭ ھەق ئىكەنلىكىنى، كاپىرلار گۇمان قىلغاندەك باتىل ئەمەس ئىكەنلىكىنى ئىسپاتلاشتۇر. بۇ يەردىكى مەقسەت ماۋۇ. لا رەيبەدىكى رەيبنى لانىڭ يېنىدا كەلتۈرۈپ، فيهنى رەيبتىن كېيىن كەلتۈرۈشتىكى مەقسەت بولسا، قۇرئان كەرىمنى بىرىنچىدىن شەكنى ئىنكار قىلىش، قۇرئان كەرىمدە شەك يوق دېيىش، ئىككىنچى، قۇرئان كەرىمنىڭ ھەق ئىكەنلىكىنى ئىسپاتلاش، ئۈچىنچى، قۇرئان كەرىمنىڭكى كاپىرلار گۇمان قىلغاندەك باتىل ئەمەس ئىكەنلىكىنى ئىسپاتلاش. كاپىرلار قۇرئان كەرىمنى باتىل دېدى، بۇ ئەمەلىيەتتە قۇرئان كەرىم باتىل ئەمەس دېگەننى ئىسپاتلاش. مانا بۇ ئۈچ ئىشنى پايدا بېرىدۇ. رەيب دېگەن سۆزنى لانىڭ يېنىغا ئەكەلگىنىمىز. بۇ يەردىكى مەقسەت، يەنى رەيب ئالدىغا چىقتى، ئاساسىي مەقسەت شەك. يەنى ھېچقانداق شەك يوق دېگەن مەنىنى بىلدۈردى. ولو أولي الظرف، ئەگەر زەرف ئالدىغا چىقىدىغان بولسا، زەرف، بۇ يەردىكى أولي دېگەن گەپ، زەرف ئاشۇ ھەرفى نەپىنىڭ قېشىدا قويۇلغان بولسا، أولي. ئەگەر زەرف ھەرفى نەپىنىڭ قېشىدا قويۇلغان بولسا، يەنى لا فيه ريب دەپ مۇنداق كەلگەن بولسا، لقصد إلى ما يبعد عن المراد. مۇراد مەقسەتتىن يىراق بولغان مەنە مەقسەت قىلىنىپ قالغان بولاتتى. ئۇ مۇراد مەقسەت، ما يەردىكى مۇراد مەقسەتتىن يىراق بولغان مەنە قايسى دېسە، أن كتابا آخر فيه ريب دېگەن گەپ. لا فيه. يەنى مۇشۇ، ئەگەر لا فيه ريب دەپ كەلگەن بولسا مەنىسى، مۇشۇ كىتابتىغىنام شەك يوق دېگەن بولاتتى. ئۇ چاغدا مەنىسى مۇشۇ كىتابتىغىنام شەك يوق، بۇندىن باشقا كىتابتا شەك بار دېگەن مەنە چىقىپ قالاتتى. بۇنى نەدىن تاپتىڭىز؟ بۇ نەدىن چىقتى بۇ مەنە دېسە، كما قصد في قوله تعالى. ئاللا تائالانىڭ لا فيها غول دېگەن ئايىتىدە مۇشۇنداق مەنە چىقاتتى. يەنى پەقەت مۇشۇ جەننەتنىڭ ھاراقلىرىدىغىنام ئەقىلنى ئېلىپ كېتىش، ئەقىلنى يۆگىۋېلىش، ئاپەت يوق، باشقا ئاپەت يوق. ئەمما بۇ ھاراقتىن باشقا دۇنيانىڭ ھاراقلىرىدا ئەقىلنى ئېلىپ كېتىش، مەست قىلىش ئاپەت بار دېگەن مەنىنى بىلەتتى. يەنى لا فيها غول دېگەندە مۇسەننىپ دەيدىكى، تبديل خمول الجنة ياكى خمر الجنة، جەننەتنىڭ شارابىنى على خمور الدنيا، دۇنيانىڭ شارابلىرىدىن ئارتۇق ئىكەنلىكىنى بىلدۈرۈش. قانداق جەھەتتە؟ بأنها لا تغتال العقول، چۈنكى جەننەتنىڭ ھاراقلىرى ئەقىلنى ئېلىپ كەتمەيدۇ. كما تغتالها هي. نېمە، بۇ دۇنيانىڭ ھاراقلىرى ئەقىلنى ئېلىپ كەتكەندەك، جەننەتنىڭ ھاراقلىرى ئەقىلنى ئېلىپ كەتمەيدۇ دېگەن مەنىنى بىلەتتى. ئەگەر بىز مۇشۇ لا فيها، لا فيه ريب دېگەن بولساق، مۇشۇ قۇرئانى كەرىمدىغىنام شەك يوق، قالغان كىتابتا شەك بار دېگەن مەنە چىقىپ قالاتتى. ئەمەلىيەتتە، ھەدىس شەرىپتە، سەھىھ ھەدىسلەردە شەك يوق. ئەمەلىيەتتە، تەۋرات، ئىنجىل، زەبۇرلاردا، ساماۋىي كىتابلاردا ھەممىسىدە شەك يوق. لېكىن كېيىن يەھۇدىيلار، ناسارالار ئۆزگەرتىۋاتقان جەھەتتىن شەك پەيدا بولغان بىلەن ئەسلىدە شەك يوق. دېمەك، بۇ يەردىكى ئاساسىي مەقسەتمۇ باشقا كىتابتا شەك بار دېگەن دېمەكنى ئىپادىلىمەكچى ئەمەس، بەلكى ئىپادىلىمەكچى بولغىنى، مۇشۇ كىتابنىڭ ئۆزىدە شەك يوق. بۇ كىتاب شەك قىلىشقا تېگىشلىك كىتاب ئەمەس. بۇ كىتابتا شەك قىلماسلىققا تېگىشلىك. بۇ كىتاب دەپ، بۇ كىتاب كاپىرلار شەك قىلغاندەك ئانداق شەكلىك كىتاب ئەمەستۇر دېگەننى ئىپادىلىمەكچى. شۇ ئەرەب تىلىدا، ئەگەر مۇبتەدا بالدى كەلسە، نىيەت مۇبتەدادا بولىدۇ، نېمە، نىشان، ھەممە دىققەت مۇبتەداغا بولىدۇ. ئەگەر خەبەر مۇقەددەم بولۇپ، خەبەر ئالدىغا يېتىپ قالسا، دىققەت خەبەرگە بولىدۇ. ئۇ چاغدا تەخسىسنى پايدا بېرىدىغان بىر قائىدە بار. بۇنى بىز كۆپ قېتىم سۆزلەپ ئۆتتۇق، تەكرارلىمايمىز. ئەمدى بۇ يەرگە بىزگە ئايەت، قىرائەت ئىلمىدىن يۇقىرى سۆزلىدى مۇسەننىپ. والوقف على فيه هو المشهور. ئەمدى على فيه، مەسىلەن، ذلك، ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه دەپ توختاش مەشھۇر، ۋەقىف مەشھۇر مۇشۇ. ئىنتايىن مەشھۇر. يەنى بۇ يەردە بىزدە بىر، بۇ يەردە ۋەقىف مۇئانەقە دەپ بىر ۋەقىف بار. ۋەقىف مۇئانەقە. يەنى ئۈچ دانە چېكىت قويۇلغان. لا ريب دېگەن ئايەتنىڭ كەينىدە ئۈچ چېكىت قويۇلغان. فيه دېگەن ئايەتنىڭ كەينىدە ئۈچ چېكىت قويۇلغان. بۇ ۋەقىف مۇئانەقەنىڭكى ھۆكمى نېمە دېسە، قىرائەتتىكى. يەنى ئەگەر بىرىنچى لا ريب دېگەندە توختىسا، ئىككىنچى جۈملىدە فيه توختىماي، كېيىنكى ئايەتلەرنى ئۇلاپ ئوقۇش. ئەگەر ئىككىنچى فيه توختىسا، بىرىنچى توختىماي، ئىككىنچى توختىسا، بىرىنچىسىنى ئۇلاپ ئوقۇش دېگەن قائىدە. يەنى مەسىلەن، مۇشۇ قائىدە، ئىككى خىل قائىدە بار. بۇنىڭ ئەڭ مەشھۇر قايسى دېسە، ئىككى خىل ئوقۇش بار. بىرى، ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين دەپ ئوقۇش. ماۋۇ ئەڭ مەشھۇر بولغان قىرائەت. يەنە بىر قىرائەت شۇ دېسە، نافى بىلەن ئاسىم قىرائەت قىلغىنى، ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين دەپ ئوقۇش. ماۋۇ نافى ئەل مەدەنى بىلەن ئاسىم رىۋايەت قىلغان بىر قىرائەت. ئەمدى نافى بىلەن ئاسىمدىن رىۋايەت كەلگەنكى، أنهما وقفا على ريب. بۇ ئىككىيلەن رەيب دېگەن قىرائەتنىڭ ئۈستىدە توختىغان. ولا بد، ئەمدى بۇ يەردە مۇنداق رەيب دەپ توختىغان ۋاقىتتا، ولا بد للواقف في ريب، رەيب دېگەن يەردە توختىغان ۋاقىتتا توختىغۇچىنىڭ گەدىنىگە لازىم بولىدىغان بىر شۇ بولسا، من أن ينوي خبرا. بۇ رەيب دېگەننى خەۋەر دەپ نىيەت قىلىش كېرەك. خەۋەر دەپ. والتقدير لا ريب فيه. يەنى لا ريب دەپ توختايدۇ، لېكىن مۇشۇ يەردە فيه دېگەن بىر سۆزنى كۆڭلىدە تەقدىر قىلىش كېرەك. لا ريب دېگەن ھېچبىر، بۇ كىتابتا ھېچبىر شەك يوق دەپ، مۇشۇ خەۋەر مۇشۇ. ذلك الكتاب نىڭ خەۋىرى مۇشۇ لا ريب خەۋىرىدۇر دەپ، لا ريب، يەنى بۇ كىتاب ھېچقانداق بىر شەك يوق كىتابتۇر دەپ ئويلاش كېرەك كۆڭلىدە. مۇشۇ مەنىنى كۆڭلىگە ئەكەپ تۇرۇپ توختاش كېرەك. بولمىسا، لا ريب فيه دەپ توختاش كېرەك دەيدۇ. فيه هدى، فيه هدى، ئەمدى بۇ كىتابتا ھىدايەت باردۇر. ئەمدى فيه هدى دېگەندىكى فيه بإشباع كل هاء مكي ووافقه حفص في فيه مهانا دەۋاتىدۇ. ئەمدى بۇ يەردىكى فيه هدى دەپ، ئىبنى كەسىر رەھىمەھۇللا، مەككىلىك قارىدى، ئابدۇللا ئىبنى كەسىر ئەل مەككى، فيه هدى دەپ ئوقۇپتۇ. بكل هاء. ئىشقىلىپ قۇرئان كەرىمدە ھە زامىر كەلسە، لېكىن قانداق ھە كەلسە، ئىشباع، ئىشباع دېگەن تولدۇراپ ئوقۇش دېگەن گەپ، يەنى سوزۇپ ئوقۇپ. فيه هدى دەپ ئوقۇپتۇ. ھەر قۇرئان كەرىمدە ھەر قانداق ھە كەلسە. ئەمدى ووافقه دېگەن باشقا، جۇمھۇر ئۇنداق ئەمەس. جۇمھۇرنىڭ قىرائىتىدە ئۇنداق ئەمەس. پەقەت قانداق يەردە، قانداق يەردە قىسقا ئوقۇلىدۇ، قانداق يەردە ئۇزۇن ئوقۇلىدۇ دېسە، ئەگەر في ھا زامىرنىڭ بېشىدىكى ھەرپ ساكىن بولۇپ قالسا، في دېگەندەك سوزۇلماي قىسقا ئوقۇلىدۇ. فيه هدى دەپ ئوقۇلىدۇ. كۆپ سانلىق، كۆپ جۇمھۇرلارنىڭ قىرائىتىدە. ئەگەر ئۇنىڭ بېشىدىكى ھۇ دېگەن زەمىرنىڭكى، ھى ياكى ھۇ دېگەن زەمىرنىڭ بېشىدىكى، مەسىلەن، عنده دېگەندەك، وله دېگەندەك، به دېگەندەك بېشىدىكى ھەرپ ھەرىكەتلىك بولۇپ قالسا، سوزۇپ ئوقۇلىدۇ، ئىشباع بىلەن ئوقۇلىدۇ بۇ قائىدە. ئەمما ئىبن كەسىر مەككى دەيدۇكى، ئاشۇ قۇرئان كەرىمدە قانداق يەردە ھە دېمەي كەپ قالسا، بۇنى سوزۇپ ئوقۇيمىز دەيدۇ. لېكىن باشقىلار، كۆپ سانلىق قارىلار بۇنىڭغا قوشۇلمايدۇ. ئەمما پەقەت ھەفس ئەن ئاسىم، يەنى بىزنىڭ ئوقۇۋاتقان قۇرئىنىمىزدىكى ھەفس ئەن ئاسىم پەقەت بىر يەردە شۇ ئىبن كەسىرنىڭكى مۇشۇ قىرائىتىگە مۇۋاپىق كەلگەن. ئۇ بولسا سۈرە فۇرقاندىكى فيه مهانا دېگەندە فيه مهانا دېمەي، بەلكى فيه مهانا دەپ ئىشباع بىلەن ئوقۇلغان بىر يەردە. وهو الأصل. مانا مۇشۇ ئەسلى قائىدە مۇشۇ. ئەسلى زەمىرنىڭ ھەممىسى كەينىدە نېمىسى بار؟ يا يا بولىدۇ، ھۇ بولسا ۋاۋ بولىدۇ، ھى بولسا يا بولىدۇ. ئەسلى قائىدە. شۇنداق ئىشباع بىلەن ئوقۇش كېرەك. كقولك ئەسلى مەسىلەن، مررت به دەپ سوزىسەن. ومن عنده دەپ سوزىسەن. وفي داره دەپ سوزىسەن. ياكى ومن عنده دەپ سوزىسەن. وفي داره دەپ سوزىسەن مەسىلەن. وكما لا يقال، مەسىلەن، في داره، من عنده دېيىلمەيدۇ. ھەممىسى سوزۇپ ئوقۇلىدۇ، ئىشباع بىلەن ئوقۇلىدۇ. ئانداق بولغاندىكىن وجب أن لا يقال فيه، فيه دېيىلمەسلىكى ۋاجىپ. فيه دېيىلىشى كېرەك دەۋاتىدۇ مەككى رەھىمەھۇللا. وقال سيبويه. ئەمما گىرامماتىكلارنىڭ ئىمامۇن نەھۋىيين، ئىمامۇن نۇھاھ سىبەۋەيھ رەھىمەھۇللا دېگەنكى، ما قاله، مەككى دېگەن بۇ گەپنىڭ ئۆزى مؤد إلى الجمع بين ثلاثة أحرف سواكن. ئۈچ دانە ساكىن ھەرپنىڭ ئوتتۇرىسىنى جەملەش بولۇپ قالىدۇ بۇ. يەنى ئۈچ ساكىن نەدە بۇ فيه دېگەن سۆزدە دېسە، يا قبل الهاء، فيه دىكى ھە زەمىردىن بۇرۇنقى يا، فيه دىكى يا ھەرپى ساكىن. والهاء، ۋە ھە ھەرپى ساكىن. فيه دىكى ھە ساكىن. ھە دېگەن نېمىشقا ساكىن؟ ھەنىڭ زىر ھەرىكىتى بارغۇ بۇ يەردە دېسە، ھە زىر ھەرىكىتى بولغان تەقدىردىمۇ توختىغاندا فيه دەپ ساكىن بىلەن توختىلىدۇ بىر. لېكىن ھە ھەرپى دېگەن ئاجىز ھەرپ دەيدۇ. بۇ يەردە چۈشەندۈردى مۇسەننىپ. إذ الهاء المتحركة. فيه دىكى ھە، ھەرىكەتلىك ھە، في كلامهم، يەنى ئەرەبنىڭ كالامىدا بمنزلة الساكنة، ساكىننىڭ ئورنىدا. نېمىشقا دېسە، لأن الهاء خفية. ھە ھەرپى دېگەن بىر مەخپىي ھەرپ. ھەرپلەرنىڭ ئىچىدە ئاشكارا ھەرپ، مەخپىي ھەرپ دەپ ھەرپلەر بار. بۇ مەخپىي ھەرپ. والخفي قريب من الساكن. مەخپىي ھەرپ دېگەن ساكىنغا يېقىن. ھەم يەنە بىر مەن دېگەندەك توختىغاندا ساكىن بىلەن توختىلىدۇ. ھە دېگەن ھەرپلەرنىڭ ئىچىدىكى ئەڭ ئاجىز ھەرپلەرنىڭ قاتارىدىن. بۇمۇ نېمىنىڭ ئورنىدا؟ ساكىننىڭكى، ھۆكمەن ساكىننىڭ ئورنىدا بولىدۇ. والياء بعدها. ۋە ئۇنىڭدىن كېيىن فيه دىكى يامۇ نېمە؟ ساكىن. دېمەك، ئۈچ دانە ساكىننىڭ جەم بولاپ قېلىشى بۇ ئەيىب بولاپ قالىدۇ ئەرەب تىلىدا. ئەرەب تىلىدا زىيادە بولسا ئىككى ساكىن جەم بولىدۇ. مەسىلەن، ضربوا، كتبوا دېسەك، بۇ يەردىكى ۋاۋۇل جامائە بىلەن ئەلىف، ئەل فاسىلە دەپ ئىككى ئەلىف جەم بولاپ، بەك ئەڭ جىق بولسا ئىككى ساكىن جەملىشىدۇ. ئۈچ ساكىن جەملىشىدىغان ئىش يوق دەپ سىبەۋەيھ مۇشۇ قائىدىنى چىقارغان. شۇ كۆپ سانلىق قارىلار ھەممىسى مۇشۇ قائىدە بويىچە، مۇشۇ قىرائەت بويىچە نېمە ئوقۇيدۇ؟ فيه، لا ريب فيه هدى للمتقين. مەسىلەن، لا ريب دەپ توختىغاندا، لا ريب فيه هدى للمتقين دەپ ئوقۇيمىز. فيه هدى دېمەيمىز. ئەمدى خوش، يەنى يېڭى بىر مەسىلە. والهدى مصدر على فعل. والهدى مصدر على فعل كالبكاء. ھۇدە دېگەن سۆز فۇئەل دېگەن ۋەزن، فۇئەل دېگەن ۋەزندىكى بىر مەسدەردۇر. هدى يهدي هدى مەسدەر. هدى فعل. فعل هدى. كالبكا. بكى يبكي بكا. بكاء. بكا. هدى. فعل دېگەن ۋەزنگە چۈشىدۇ. وهو الدلالة. ئەمدى بۇ ھۇدەن دېگەننىڭ مەنىسى نېمە دېسە، وهو الدلالة الموصلة إلى البغية بدليل. يەنى ھۇدەن دېگەننىڭ مەنىسى الدلالة الموصلة إلى البغية دېگەن، بۇغيە دېگەن مەتلۇب. يەنى مۇراد مەقسەتكە ئېلىپ بارىدىغان دالالەت. مۇراد مەقسەتكە ئېلىپ بارىدىغان دالالەت دېگەن بولدى بۇنىڭ مەنىسى. بۇ نەدىن تاپتىڭىز؟ بۇ ۋە ھىدايەتنىڭ مەنىسىنى مۇراد مەقسەتكە يەتكۈزىدىغان دالالەت دەپ، بۇنىڭ نەدىن تاپتىڭىز، نەدىن ئالدىڭىز بۇ مەنىنى دېسە، بدليل وقوع الضلالة في مقابلته. مۇشۇ ھىدايەتنىڭكى قارىمۇ قارشىسىدا دالالەت تىلغا ئېلىندى قۇرئان كەرىمدە. مۇشۇ ئايەت كەرىمىدىكى سۈرە بەقەرىنىڭ بۇندىن كېيىنكى سۈرىلەردە، ئايەتلەردە، أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم دېگەن يەردىكى، أولئك الذين اشتروا الضلالة بالهدى. ئۇلار گۇمراھلىقنى، ھىدايەتنىڭ ئورنىغا گۇمراھلىقنى سېتىۋالغانلار دەپ، دېمەك، ھىدايەت بىلەن گۇمراھلىقنى قارىمۇ قارشى سۆز قىلدى. دېمەك، ھىدايەتنىڭ قارشىسى دالالەت، دالالەتنىڭ قارشىسى ھىدايەت. ئانداق بولغاندىن كېيىن زالالەت دېگەندىكى ھەممەيلەن بىلىدىغان مەنىسى ضل عن الطريق، يولدىن ئېزىپ قالدى، يولدىن ئادىشىپ قالدى دېسە مەنىسى، يەنى بارماقچى بولغان مەقسىتىگە، نىشانىغا يېتەلمىدى، باشقا يەرگە كېتىپ قالدى دېگەن بولدى مەنىسى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئەكسى، قارىمۇ قارشىسى بارماقچى بولغان نىشانىغا يېتىپ بارالىدى دېگەن بولدى مەنىسى. ھىدايەت دېگەن گەپ، يەنى بارماقچى بولغان نىشانغا يەتكۈزۈش دېگەن بولدى بۇنىڭ مەنىسى، دەپ بىزگە چۈشەندۈرۈۋاتىدۇ. يەنى هدى للمتقين دېگەن گەپ، يەنى مۇتتەقىلەرگە ھىدايەت دېگەن، مۇتتەقىلەرنىڭ كۆزلىگەن نىشانىغا يەتكۈزىدىغان دالالەتتۇر. ئاندىن بىزدە ھىدايەت ئىككى خىل بولىدۇ. بىرى ھىدايەت، ھىدايەتۇل ئىرشاد ۋە دىلالە. مانا مۇشۇ. يەنە بىرى ھىدايەتۇ ئەت-تەۋفىق. ئاللا تائالا بىۋاسىتە قەلبتە ئىنساننى ھىدايەتنى يارىتىپ، خاتادىن تارتىپ توغرا يولغا سالىدۇ. بۇ يارىتىش. يەنە بىرسى توغرا يولنى كۆرسىتىش دېگەن مەنىدە. ئاندىن قۇرئان كەرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئالىملار ھىدايەتنى كۆرسىتىدۇ. ھىدايەتنى كۆرسىتىدۇ. ئەگەر ئىختىيار قىلغانلار شۇ ھىدايەتكە ماڭىدۇ. ئەمما ئاللا تائالا ھىدايەتنى بىۋاسىتە بەرگەن چاغدىچۇ، مەجبۇرىي ھىدايەت تاپىدۇ ئاللانىڭكى پەزلى بىلەن. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالا، «وما عليك إلا البلاغ»، سىز بەس يەتكۈزۈپ قويسىڭىزلا بولدى دەيدۇ. يەنە بىر ئايەتتە، «إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء». سىز خالىغان كىشىگە ھىدايەت بېرەلمەيسىز دەيدۇ. يەنە بىر ئايەتتە، «إنك لتهدي إلى صراط مستقيم»، سىز توغرا يولغا ھىدايەت قىلالايسىز دەيدۇ. بۇ ئايەتلەر بىزگە قارىمۇ قارشى كېلەمدۇ؟ ياق، قارىمۇ قارشى كەلمەيدۇ. سىز توغرا يولغا ھىدايەت قىلالايسىز دېگىنى، سىز توغرا يولغا يېتەكلىيەلەيسىز، توغرا يولنى بايان قىلىپ بېرىسىز، توغرا يولنى كۆرسىتىسىز دېگەن بولدى. سىز خالىغان كىشىنى ھىدايەت قىلالمايسىز دېگىنى، سىز خالىغان كىشىگە ھىدايەتنى يارىتالمايسىز. توغرا يولغا سىز بىۋاسىتە ئەكىپ سالالمايسىز. توغرا يولغا ئاللا سالىدۇ، توغرا يولغا ئاللا ئەكېلىدۇ. ھىدايەتنى ئاللا بېرىدۇ. لېكىن سىز ھىدايەتنى كۆرسىتەلەيسىز. ما يول توغرا يول، ما يول خاتا يول دەپ كۆرسىتەلەيسىز. بۇ يەردە قۇرئانى كەرىمنىڭ توغرا يولغا ھىدايەت قىلىشى دېگەنلىكى، يەنى قۇرئانى كەرىم توغرا يولنى كۆرسىتىدۇ دېگەن مەنىدە. وإنما قيل، ئەمدى بىزگە يەنە بىر يېڭى بىر مەنىنى دەۋاتىدۇ. وإنما قيل هدى للمتقين. ئەمدى بىر سوئال كەلسە، نېمىشقا مۇتتەقىلەرگە ھىدايەت دەپ كېلىدۇ؟ نېمىشقا ئازغۇنلارغا ھىدايەت دەپ كەلمەي، مۇتتەقىلەرگە ھىدايەت دەپ كەلدى؟ چۈنكى مۇتتەقى دېگەن ھىدايەت تاپقانلار تۇرسا، ھىدايەت تاپقانلار مۇتتەقى، مۇتتەقى ھىدايەت تۇرسا، ھىدايەت تاپقانلار تۇرسا، نېمىشقا بۇ هدى للضالين دەپ كەلمەي، هدى للمتقين دەپ كەلدى دېسە، مۇسەننىپ دەۋاتىدۇكى، بۇ لأنه كقولك، بۇ خۇددى سېنىڭكى العزيز المكرم، ئەزىز، ئىنتايىن ھۆرمەتلىك بىر ئادەمگە أعزك الله وأكرمك الله دېگىنىگە ئوخشايدۇ. ئاللا سىزنى ئەزىز قىلىۋەتسۇن، ئاللا تېخىمۇ ھۆرمەتلىك قىلىۋەتسۇن دېگىنى، يەنى بۇ گەپنىڭ مەنىسى تريد طلب الزيادة. ئاللا تائالا سىزنىڭ ئىززەتلىرىنىڭ ئۈستىگە ئىززەت ئاتا قىلسۇن، ئىززەتلىرىنى تېخىمۇ زىيادە قىلىۋەتسۇن، ھۆرمەتلىرىنى تېخىمۇ زىيادە قىلىۋەتسۇن دېگەن بولدى مەنىسى. زىيادىلىكنى تەلەپ قىلىش. على ما هو ثابت فيه واستدامته. يەنى ئۇ مۇقىم تۇرۇۋاتقان نەرسىدىن، مۇقىم تۇرۇۋاتقان ھىدايەتنىڭ ئۈستىگە ھىدايەت تىلەش بۇنىڭ مەنىسى. ئۇنىڭ كەينىدىن ئۇنىڭ داۋاملىشىشىنى تىلەش. يەنى ئاللا تائالا سېنى ھىدايەت ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن ۋە ھىدايەت ئۈستىدە داۋاملاشتۇرۇپ بەرسۇن. داۋاملىق ھىدايەت ئۈستىدە قىلسۇن. بۈگۈنمۇ ھىدايەت ئۈستىدە تۇرسىلا، ئەتىمۇ ھىدايەت ئۈستىدە تۇرسۇن دېگەندەك. يەنى هدى للمتقين دېگەن قۇرئان كەرىم مۇتتەقىلەرگە ھىدايەتتۇر دېگىنى، يەنى مۇتتەقىلەرگە ھىدايەتتۇر دېگىنى، مۇتتەقىلەر ئەسلى ھىدايەت ئۈستىدە، لېكىن مۇتتەقىلەرگە تېخىمۇ زىيادە، مۇتتەقىلەرگە تېخىمۇ زىيادە ھىدايەتكە باشلايدۇ. مۇتتەقىلەرنى تېخىمۇ زىيادە ھىدايەتكە باشلايدۇ ۋە ھىدايەت ئۈستىدە داۋاملاشتۇرىدۇ دېگەن مەنە چىقىدۇ بۇ يەردە. كقولك، بۇ سېنىڭ قەۋلىڭگە ئوخشاش، اهدنا الصراط المستقيم. بىز بۇ ھەقتە اهدنا الصراط المستقيم نى سۆزلەپ بولغان ئىدۇق. بۇندا شۇ ئىلگىرىكى دەرسنى مۇراجىئە قىلساڭلار چىقىدۇ. ئەمدى ياكى يەنە بىر مەنىنى دەۋاتىدۇ. مۇتتەقىن دەپ بۇ يەرگە ضالين، هدى للضالين دەپ كەلمەي، هدى للمتقين دەپ كېلىشنىڭكى يەنە بىر سەۋەبى، لأنه سماهم عند مشارفتهم. چۈنكى ئاللا تائالا ئۇلارنى عند مشارفتهم، ئاشۇ ھىدايەتكە يېقىنلاپ قالغان ۋاقتىدا مۇتتەقى دەپ ئاتىدى. لاكتساء لباس التقوى متقين. يەنى تەقۋالىق كىيىمىنى مۇتتەقىلارغا، مۇتتەقىلارنىڭ تەقۋالىق كىيىمىنى كىيىش ئۈچۈن، مۇتتەقىلارنىڭ تەقۋالىق كىيىمىنى كىيىش ئۈچۈن، ئاشۇ تەقۋالىققا يېقىنلاپ قالغان چېغىدا ئاللا تائالا ئۇلارغا نېمە، مۇتتەقى دەپ ئىسىم قويۇپ قويدى. ياكى لأنه، ئاللا تائالا ئۇلارنى تەقۋالىق كىيىمىنى كىيىشكە يېقىنلاپ قالغان چېغىدا ئۇلارنى مۇتتەقى دەپ ئاتىدى. سماهم نىڭكى مەپئۇلىسى متقين. لأنه سماهم عند مشارفتهم لاكتساء لباس التقوى متقين. ئاللا تائالا ئۇلار مەن تەقۋالىق كىيىمىنى كىيەي دەپ نىيەت قىلغان ۋاقتىدا ئاللا تائالا ئۇلارنى مۇتتەقى دەپ ئاتىدى. ئاندىن بۇنى مەجاز مۇشارەپە دەيمىز. مەجاز مۇشارەپە. يەنى مەجاز ما يئول. بىر نەرسىگە يېقىنلاپ قالسا، بىر نەرسە بولماقچى بولسا، بولاپ بولغان نەتىجە بىلەن ئاتاش. بۇ مەجاز مۇشارەپە ياكى مەجاز ما يئول، باعتبار ما يئول دەپ ئاتىلىدۇ. ھەدىس شەرىپتە كەلگەندىكى مەسىلەن، كقوله عليه السلام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋلى، من قتل قتيلا فله سلبه. كىمكى بىر مەقتۇلنى ئۆلتۈرسە، ئۇنىڭ سالدۇرۇۋالغان كىيىمى ئۇنىڭ بولىدۇ. مەقتۇل دېگەننى ئۆلتۈرۈلگەن ئادەمنى قانداق ئۆلتۈردى بېكىن؟ ئۆلگەن ئادەمنى بىر قېتىم ئۆلتۈرگىلى بولامدۇ؟ ياق. بۇ يەردىكى مەنا، من قتل قتيلا دېگەن گەپ. كىمكى جەڭ قىلىۋاتقان، جەڭدە ئۇرۇش قىلىۋاتقان كاپىردىن بىرىنى ئۆلتۈرسە. چۈنكى جەڭدە ئۇرۇش قىلىۋاتقان كاپىر يا ئۇرۇشقۇچىنىڭ، يا ئۆلتۈرگۈچى، يا ئىككىگە، مەسىلەن، بىر مۇسۇلمان بىلەن بىر كاپىر ئۇرۇشقان بولسا، يا مۇسۇلمان ئۆلۈشى مۇمكىن، يا كاپىر ئۆلۈشى مۇمكىن. ھەر ئىككىلىسى ئۆلۈمگە يېقىن دېگەن گەپ. بۇ يەردىكى ئاشۇ ئۆلۈمگە يېقىن بولغان كاپىرنى قەتىل دەپ ئاتىدى. وقول ابن عباس رضي الله عنه قەۋلىگە ئوخشاش، مەسىلەن، إذا أراد أحدكم الحج فليعجل فإنه يمرض المريض. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دېگەنكى، بىرىڭلار ھەج قىلماقچى بولسا، ئالدۇرسۇن، فليعجل ياكى فليعجل، ئالدۇرسۇن. فإنه يمرض المريض. چۈنكى ھەج دېگەن كېسەلنى كېسەل قىلىپ قويىدۇ. كېسەلنى كېسەل قىلىپ قويىدۇ دېگەن مەنىسى، يەنى ساق ئادەمنى كېسەل قىلىپ قويىدىغان مۇشەققەتلىك ئىبادەت. ساق ئادەمنى كېسەل قىلىپ قويىدىغان مۇشەققەتلىك ئىبادەت. شۇڭا ساقلىغانسېرى كېسەللەپ قالىسىلەر، كېسەللىگەندىن كېيىن قىيىن بولىدۇ. شۇڭا ساق ۋاقتىڭلاردا قىلىۋالىڭلار دېمەكچى. فسمى المشارف. مۇشۇ يەردە يېقىنلاپ قالغان ئادەمنى، ئۆلۈمگە يېقىنلاپ قالغان ئادەمنى قەتىل دەپ ئاتىدى. كېسەلگە يېقىنلاپ قالغان ئادەمنى مەرىد دەپ ئاتىدى. بۇ لەف نەشر مۇرەتتەب دەپ ئاتىلىدى بۇ يەردىكى. فسمى المشارف للقتل والمرض قتيلا ومريضا دېگەن لەف ۋە نەشر مۇرەتتەب. ولم يقل هدى للضالين. ئاللا تائالا هدى للضالين دېمىدى، هدى للمتقين دېدى. نېمىشقا دېسە، لأنهم فريقان. چۈنكى بۇ مۇتتەقىلار بىلەن داللىنلار ئىككى پەرىقە بۇ. فريق علم بقاؤهم على الضلالة. بىر پەرىقە ئۇلارنىڭ ئازغۇنلۇق ئۈستىدە قالىدىغانلىقى بىلىندى. ئاللا تائالانىڭ ئىلمى ئەزىلى بىلەن ئاللا تائالا ئۇلارنىڭ ئازغۇنلۇق ئۈستىدە قالىدىغانلىقىنى بىلىدۇ. وفريق، يەنە بىر پەرىقە بولسا، علم أن مصيرهم إلى الهدى، ياكى علم أن مصيرهم إلى الهدى. ئۇلارنىڭ ھىدايەت، ئۇلارنىڭ ئاقىۋىتى ھىدايەتكە ئىكەنلىكى بىلىنگەن بىر پەرىقە. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭ ئىلمى ئەزىلى بىلەن ئۇنىڭكى ئۆزى ھازىر ئازغۇن بولسىمۇ، ھازىر كاپىر بولسىمۇ، ھىدايەتنى قوبۇل قىلىدىغانلىقىنى، مۇئمىن مۇسۇلمان بولىدىغانلىقىنى بىلىدىغان بىر پەرىقە، ئىككى پەرىقە بار. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا ئىلمى ئەزىلى بىلەن هدى للمتقين دېگىنى، وهو هدى لهؤلاء. ئۇ ئاللا تائالانىڭ ئىلمى ئەزىلىدىكى مۇتتەقىلەرگە، يەنى ھازىرقى ئەمەلىيەتتە، ھازىرقى ھالەتتە كاپىر ياكى پاسىق بولسىمۇ، ئاللا تائالانىڭ ئىلمى ئەزىلىدە كېيىن مۇتتەقى بولىدىغانلارغا ھىدايەتتۇر دېگەن بولدى. فلو جيء، ئەگەر بالعبارة المفصحة عن ذلك. ئاشۇ مەقسەتنى ئوچۇق ئاشكارا، تەپسىلىي بايان قىلىپ بېرىدىغان ئىبارەت بىلەن كەلتۈرۈلگەن بولسا، لقيل، ئەلبەتتە دېيىلەتتىكى، هدى للصائرين إلى الهدى بعد الضلال. يەنى ئازغۇنلۇقتىن كېيىن ھىدايەتكە ماڭغۇچىلارغا ھىدايەتتۇر دەپ مەنە، تولۇق مەنىسى. فاختصر الكلام، ئاللا تائالا، فاختوصر الكلام، كالام قىسقارتىلدى. بإجرائه على الطريقة التي ذكرنا. بىز زىكىر قىلغان، يەنى مەجاز مۇشارەپە يولى بىلەن قىسقا سۆزلەندى. ئاشۇ، مۇشۇ مەنىنىڭ ھەممىسى بايان قىلىندى. چۈنكى قۇرئان كەرىم دېگەن ئاز سۆز بىلەن كۆپ مەنىنى ئىرادە قىلىدىغان بۇ ئۇلۇغ كىتابتۇر. ئەمدى، فقيل هدى للمتقين. ئەمدى مۇ يەردىن تارتىپ دەرسىمىز ئىنشائاللا كېلەر ھەپتىدە ئالىمىز ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.